چم قدم امڙ جا پيارا، قدمن جي هيٺيان ڀلارا. ابي جو به ادب ڪر پر امڙ کي نه ڏکاء. چئو نه سبحان الله. ابي جو به ادب ڪر پر امڙ کي نه ڏکاء. ٿوري گهڻي ڳالهه تي تون جيجل سان نه ڦٽاء. معافي وٺ تون ماء کان جي رٺل توکان آهي. معافي وٺ تون ماء کان جي رٺل توکان آهي. پيرين پئي پرچاء امڙ کي تون امان الله. چم قدم امڙ جا پيارا، قدمن جي هيٺان ڀلارا، اٿئي جنت وارا نظارا، رحمت جا وسدئي وسڪارا، اٿئي جنت وارا نظارا، رحمت جا وسدئي وسڪارا. تن کي مرڪي ڳلي سان لڳايو، ابي امڙ کي ڪين رنجايو، ابي امڙ کي ڪين رنجايو، ڀلي لوڪ رسي ته رسايو، ابي امڙ کي ڪين رنجايو، ابي امڙ کي ڪين رنجايو. ڌڻي بخش چاچڙ جي پيارا. جي امڙ حال حيات ٿي ته پوء حج تي تيار نه ٿيو. هن سال ڪڻو ڪڍيوسي، منهنجو ڪڻو عمري جي لاء نڪري آيو. چئو نه سبحان الله. مان اها قرباني ڪري پنهنجي مٺڙي امڙ کي عمرو ڪرايو. الحمدلله اڄ منهنجي امڙ صبح صبح جو ڪعبة الله ۾ پهتي آ، منهنجو ڀاء به. امڙ کي چيم ته تون ڪعبي ۾ وڃي منهنجي لاء دعائون گهري اچ. تون منهنجي لاء دعائون گهري ايندين نه مان بار بار پيو ويندس. چئو نه سبحان الله. ابي امڙ جي پيار ۾ مزو، ديدار ۾ مزو، گفتار ۾ مزو. ڌڻي بخش چاچڙ جي بابو، آهي جنت جو دروازو. ڌڻي بخش چاچڙ مٺو بابو، آهي جنت جو دروازو. تنهنجي خدمت خوب ڪندا ڪيو، پيء ماء ٿي قبلو ڪعبو. تنهنجي خدمت خوب ڪندا ڪيو. پيء ماء ٿي قبلو ڪعبو، آهي پاڻ خدا فرمايو، جيڪو لکجي قرآن ۾ آيو، مٺي مدني آ فرمايو، ابي امڙ کي ڪين رنجايو، ابي امڙ کي ڪين رنجايو، ڀلي لوڪ رسي ته رسايو. ابي امڙ کي ڪين رنجايو، ابي امڙ کي ڪين رنجايو، جنهن تي ابي امڙ جو سايو، ان ماڻهوء بهشت ڪمايو، ابي امڙ کي ڪين رنجايو. دل ٺري ائين نه ائين نه مان گونگو ٻوڙو سرور وانگر ائين نه ڳائيندس توهان کي سبحان الله چوائيندس ٻيا نه ٻيا نه جنهن جي دل ٺري اهي سبحان الله جو وري وري. امان الله ڪوشش ڪري ٿو توهان کي جڳايان پر هن کي اها اٽڪل ڪونهي جيڪا مون وٽ آهي. مان ڇا چيم؟ ٻيا نه جنهن جي دل ٺري اهي سبحان الله جو وري وري. آواز نه ٿو اچي محفل پئي آ ڀري ڀري. هي ته ڪولاچي مجبوري کان به چوندا. ڇا روڊ وارا سبحان الله چوندا ڍري ڍري. ڳالهه آهي کري کري پر لڳي ٿو هوا تي ويا آهيون ٺري ٺري. سبحان الله چوڻ وارا جڏهن اکيون ٻوٽيندين نه جنت جي محلتن جي کلي پوندي تنهنجي لاء دري دري. مان سمجهان ٿو ته هڪڙو مولود ڳائيندس پوء مرشد سائين سيد سڳورو اچي ويندو. اچي ويو آ ميلو مچي ويو آ. امان لاء ايڏو ڀلو ناهي جو مون کي گهڻو ٽيم ڏيان، مجبوري طور پوء ته مولوي ڪونه رهندس. نعرہ تڪبير الله اڪبر. ائين نه چئبو آ. هي دل واري دري به ڪڏهن ڪڏهن کلندي آ. پوء منهنجي دل گهري ٿي ته اڃا اهڙو حضور جي عشق ۾ مولود ٻڌايان جيئن توهان جي به دل ٺري پوي. عرض ڪيم ته مديني واري سائين کي دل ۾ جڳهه ڏيندؤ نه؟ ڪثرت سان درود پڙهندؤ ته پوء ننڊ ايندي ويندي، زيارت ٿيندي ويندي. پوء هن انداز ۾ لکيم. رکو دل ۾. پيار محمد جو. صلّي اللّٰه عليه وسلّم رک دل ۾ پيار محمد جو انشاء الله خواب ۾ ٿيندوئي سهڻو ديدار محمد جو رک دل ۾ پيار محمد جو رک دل ۾ پيار محمد جو انشاء الله خواب ۾ ٿيندوئي سهڻو ديدار محمد جو رکو دل ۾ پيار محمد جو رکو دل ۾ پيار محمد جو. پهريون ته پيارا موحد ٿي وڃ، مومن مرد مجاهد ٿي وڃ. وحده لا شريڪ له وحده لا شريڪ له تون ايء وهائج ويء، کٽين جي هارائين ته به هنڌ تنهنجو هيء، پاڻهي چوندئي پيء ڀري جام جنت جو. پهريون ته پيارا موحد ٿي وڃ، مومن مرد مجاهد ٿي وڃ، سنت جو تون پابند ٿي وڃ، تابعدار محمد جو رک دل ۾ پيار محمد جو رک دل ۾ پيار محمد جو انشاء الله خواب ۾ ٿيندوئي سهڻو ديدار محمد جو رکو دل ۾ پيار محمد جو رکو دل ۾ پيار محمد جو. جنهن جي دل ۾ عشق رسول آ، پوء ٿيندو رب وٽ مقبول آ. عاشق آئون نبيء جو، عاشق آئون نبيء جو اصل کان آهيان. دل ٿي چئي سمورن کان سبحان الله چوايان. عاشق آئون نبيء جو اصل کان آهيان، سارو جهان سهڻي جي آئون مٽ نڪي ڀايان، عطر گلاب چنبيلي توڻي لڱن کي لايان، ڪري پيار پرينء سان کڻي ڀاڪر جي پايان، اڃا حقدار حبيب جي آئون ملڻ جو ناهيان، ثناء الله ڳايان سدا نعت نبيء جي. سيد اچي ويو ميلو مچي ويو چئو سبحان الله. جنهن جي دل ۾ عشق رسول آ، پوء ٿيندو رب وٽ مقبول آ. عشق نبي سوا زندگي فضول آ، ٿيو حبدار محمد جو رک دل ۾ پيار محمد جو رک دل ۾. پيار محمد جو انشاء الله خواب ۾ ٿيندي سهڻو ديدار محمد جو رکو دل ۾ پيار محمد جو رکو دل ۾ پيار محمد جو. جي چاهين ٿئي رب سين راضي، جنت تنهنجي بڻجي ايراضي. اٿي آڌيء رات کي پڙھ تهجد يار نماز، اٿي آڌيء رات کي پڙھ تهجد يار نماز، جاڳي پنهنجي مالڪ کي ڏي روئي دل جا راز. اهڙي طرح آزيون ڪر. جيئن ٻيو نه ٻڌئي آواز، ڌڻي بخش قادر اٿئي ڪارساز، بديون ڏسي ته به بخشي ڇڏي. جي چاهين ٿئي رب سائين راضي، جنت تنهنجي بڻجي ايراضي، بڻج تون پڪو يار نمازي، پيروڪار محمد جو رک دل ۾، پيار محمد جو رک دل ۾، پيار محمد جو. سيد جو شان هلي ٿو، وري سيد به اچي ويو، ميلو مچي ويو، چئو سبحان الله. سهڻي نبيء جي ڏي تون غلامي، ڀري اچ روضي تي سلامي، چئو نه انشاء الله. مديني شهر ڏي مولا، مديني شهر ڏي مولا، گهرائيندين ته خوش رهندس، روضو پاڪ رسول جو تون پسائيندين ته. مرشد جي مهرباني، سيد جي قرباني، سبحان الله چئو جاني. ڊرو تي ڌو کاڌي ماني، آواز نڪالو جاني. چيم نه سيد جن جي ساٿ لهر نه لوڏو تن کي. سيد شام تائين نه اچي ها ته مان هلان ها. سيد سان منهنجو واعدو هو. وري خليفو به پيو ڪري قرباني. جزاڪم الله. تون ته وڏو پٽي وئين بار، نيرو نوٽ روڪ هزار. يا ڪولاچين کي مسڪال ٿا هڻن. آخري مصرعو آ. مديني شهر ڏي مولا، گهرائيندين ته خوش رهندس، روضو پاڪ رسول جو، تون پسائيندين ته خوش رهندس، سٺو پاڻي آب زمزم، پياريندين ته خوش رهندس، طواف ڪعبة الله جو، ڪرائيندين ته خوش رهندس، گنهگار غريب ڌڻي بخش مولا وري گهرائيندين ته خوش رهندس. سهڻي نبيء جي ڏي تون غلامي، ڀري اچ روضي تي سلامي. مٺڙو محمد شافي ٿيندوئي، ڏسي اچ تون پار محمد جو رک دل ۾، پيار محمد جو رک دل ۾، پيار محمد جو. ڌڻي بخش چاچڙ نعت پڙهندو ڪر، نعت سان گڏ صلوات پڙهندو ڪر، تون به پڙھ صلّي اللّٰه عليه وسلّم. محمد محمد ڪندي منهنجي عمر ٿي گذري، محمد محمد ڪندي منهنجي عمر ٿي گذري. اسم عربيء گهوٽ جو نه تو زبان تان وسري، حياتيء ۾ ٻيو ڀيرو شل قادر قرب ڪري، روضو ڏسان وڃي رسول جو، هيء منهنجي دل ٺري، ڌڻي بخش، پو ڀلي دم نڪري ٻيهر ڏسان محبوب کي. ڌڻي بخش چاچڙ نعت پڙهندو ڪر، نعت سان گڏ صلوات پڙهندو ڪر، موت تنهنجو ايمان تي ٿيندو، ڪر ذڪر پيو يار محمد جو، رک دل ۾ پيار محمد جو، رک دل ۾ پيار محمد جو، انشاء الله خواب ۾ ٿيندوئي سهڻو ديدار محمد جو، رک دل ۾ پيار محمد جو، رک دل ۾ پيار محمد جو.